عالم المعرفة ام دو سافوار. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم محمد العصامي. ان شاء الله اليوم غادي نشوفوا تطبيق لتسريع الانترنت، وهذا التطبيق اللي هو سميتو 1.1.1.1. فوالا 1.1.1.1. التطبيق جربته يعني في جوج او ثلاثه ديال الويفيات كيكون الويفي فابل. فاش كتاكتيفيه كيزيد الويفي. ندخلوا ونشوفوا. هو تطبيق سهل، ونشوفوا كيفاش غادي كيشتغل هذا التطبيق هذا. من فضلك أخي أختي أدعوكم بالاشتراك في القناة وتفعيل جرس الإشعارات، وشكرا جزيلا. عالم المعرفة M du savoir. هذه اول دخله، Menu assistif touch. يعني من الديبار كما انستاليتو. Menu assistif touch. 1. Point. Vous n'êtes qu'à quelques secondes d'un internet plus rapide et plus sécurisé. فوالا يقول لك vous n'êtes que quelques secondes d'un internet rapide et sécurisé. نبالايو 1.1.1. Un chiffre vos requêtes DNS et s'assure que les faits, fournisseurs d'accès à Internet, ne sont pas en mesure de vendre vos données DNS. فوالا Il se page 1 sur 1. Ajustable. فوالا كنبالايو حتى كنلقى Suivant. Bouton. سويفون. كليك على سويفون. Suivant. Alors. Bouton. فوالا Not no. Alors. Stay up to date. نبداو كنبالايو من الفوق، يعني العنصر اللي الفوق كاين نبالايو من الشمال اليمين. Allow notification to receive update taboo security and privacy. فوالا هنا كيطلب منك تعطيه لوتوريزاسيون لي نوتيفيكاسيون. Not no. Bouton. Alors. Bouton. نكليكيو لا الو. Alors. Avertissement. Autorisez-vous 1.1.1.1 à vous en. Les notifications. Refusez. Autorisez. Bouton. نديرو اوتوريزي. Iworé. 7, 6, 2, 6, 8, 7. On doit quit list. Bouton. فوالا Commande principale. كوموند Bouton. برينسيبال نرجعوا لها من بعد لان هذه هي اللي مهمه. Déconnecté. ديكونيكتي لان كيقول لك راه باقي مديكونيكتي، 1.1.1.1 n'est pas configuré sur votre appareil. يعني التطبيق مازال ماشي كونفيغوري في لاباري. Paramètres. Bouton. بارامتر. Paramètres. Bouton. بارامتر هو اخر عنصر. بارامتر دخلت له ما فيه حتى شي حاجه، يعني غير الا بغيتي تصيفط لهم ميل ولا يعني بون الا بغيتي تتصل بهم. وكاين واحد المود نوي مهم ما عرفت دارك تيم هو اكتيفي ولا ديزاكتيفي بالنسبه لي ما يهمناش. الوغ حنا غادي نرجعوا لذاك 1. Déconnecté. Commande principale. Bouton. الكوموند برينسيبال وغادي نضغطوا عليها. ندخلوا هاد كوموند برينسيبال نكليكيو عليها. Commande principale. Installe VPN profil. فوالا باش انستال في بي ان بروفيل، يعني باش نعطيوه لوتوريزاسيون الفي بي ان. 1.1.1.1 April no install a VPN profil data OS to intercept and secure your DNS query. We will collect limited DNS query data that is sent to receiver when you have the app activated on your device. The DNS query data that we return does not contain user IP address or any other personally identifiable information. فوالا Annuler. Bouton. انولي. Installer un profil VPN. Bouton. انستالي ان بروفيل في بي ان كنكليكيو عليها. Installer un profil VPN. Avertissement. 1.1.1.1 would like to add VPN configuration. كيطلب منك السماح يدخل الفي بي ان، يعني ياكتيفي الفي بي ان. Aller network activity on 10 iPhone. Alors. Bouton. نكليكيو على الو. Iworé. 7, 6, 2, 6, 8, 7. On doit quit list. Bouton. فوالا En cours. مازال كيتكونيكتا، يعني مازال ما تكونيكتاش. Sélectionné. Commande principe. Progression interrompue. Iworé. 7, 6, 2, 6, 8, 7. On doit quit list. Bouton. Sélectionné. Commande principale. Bouton. Connecté. كونيكتي. فوالا ان دابا راه مكونيكتي. الى حطينا يدينا في لا بار دي تاش فوق. Charge de la batterie. 65%. Orientation. Ne pas déranger. 15h44. VPN activé. في بي ان اكتيفي. الوغ دابا هكا التطبيق ديالنا راه خدام، يعني Connecté. وهكذا كيمكننا تكون الانترنت عندنا سريعه. الوغ كيفاش غادي نديرو نديكونيكتيوه، يعني هذا هما الاجراءات اللي غادي نديرو باش نكونيكتيوه. ولكن كيفاش غادي نديرو نكونيكتيوه؟ Sélectionné. Commande principale. Bouton. هاد سيليكسيوني كوموند برينسيبال هي باش شغلناه، وهي باش غادي نوقفوا التشغيل ديالو. الوغ نكليكيو عليها. Sélectionné. Avertissement. Combien de temps souhaitez-vous désactiver 1.1.1.1 فوالا هو كيطلب منا باش نسيليكسيوني له شحال ديال الوقت بغينا نديزاكتيفيو هاد سميتو هاد التطبيق هذا. En pause pour 15 minutes. Bouton.
نديرو بوست 15 دقيقه، يعني 15 دقيقه ويتاكتيفا راسو يتشغل. En pause pour 1 heure. Bouton. ولا ساعه. En pause pour ce Wi-Fi. Bouton. او لا من هاد الويفي هذا نوقفوه من غير من هاد الويفي هذا، يعني نوقفوه في هاد الويفي هذا اللي راح خدامين به دابا. Désactiver. Bouton. وكاينه ديزاكتيفي، هنا الا كليكينا على ديزاكتيفي كيوقف. دابا هكذا 7, 6, 2, 6, 8, 7. On devoir point list. Bouton. فوالا هكا دابا راه ديزاكتيفيناه الا حطينا يدينا ما Charge de la batterie. Soit orientation. Ne pas 15h40. 3 sur 3 bar Wi-Fi. Réseau IM. 3 sur 4 bar. Intensité du signal. يعني ما بقاش الفي بي ان اكتيفي. Déconnecté. Commande principale. Bouton. فوالا 7, 6, 2. Commande principale. Bouton. فوالا فاش غنوليو نبغيو نشغلوه، فاش غادي ندخلوا المره اللي من بعد غادي نكليكو على هاد Commande principale. Sélectionner. Commande principale. Voilà. Bouton. Connexion. Connecté. فوالا هو مكونيكتي. يعني الامور كلها سهله وسهله جدا. التطبيق في الحق ديالله هو اي او اس 10، يمكن شي 40 ميجا ولا شي حاجه، ما بقيتش عاقل بالضبط. جربته انا في 3 ولا 4 ديال الويفيات، خدم معايا مزيان. كنتمنى ان الشرح يكون نال الاعجاب ديالكم. تحياتي ومع السلامه.